Salam alaikum, إذا ندوزو لا série d'exercices في le cours du transfert d'énergie dans un circuit électrique. Alors بالنسبة لهذا الدرس راه لي غولاسيون اللي شفنا فيه هما دي غولاسيون اللي هما بساط. اللي شفنا لا puissance est égale U fois I, l'énergie est égale P fois delta T ولا هي U fois I fois delta T. يعني علاقات بساط وكنطبقوهم مباشرة في لي زيكزارسيس، يعني بحال لي زيكزارسيس دابليكاسيون اللي عطيتكم في لو كور. الو فوقاش كيوليو هاد لي زيكزارسيس مهمين وفيهم شويه ديال الخدمه فاش غادي نزيدو لا بارتي الثانيه ولا الدرس الجاي اللي هو الكومبورتمون جلوبال دان سيركوي. الوغ هنا غادي نتعرفوا على دي نوسيون اللي هما جداد، يعني غنكونوا ذكرنا بلا تونسيون اونتر لي بورن دان ريسبتور ولا دان جينيراتور والعلاقه ديالو مع لا ريزيستانس انترن. الوغ تما غادي نكونوا حسبنا لينيرجي اوتيل، كيفاش نديرو نحسبوا لو روندومون. الوغ كيكونوا دي زيكزارسيس اللي هما مهمين. في انتظار نحط لكم هذا الدرس هذا غادي نخدموا كلكو زيكزارسيس اللي هما بساط. نبداو l'exercice 1. On applique une tension de 24 volts au borne d'un fer à souder de résistance 9,8 ohms. Alors هاد le fer à souder هي داك الآلة باش كنسوديو كتكون واحد لا ريزيستانس اللي كتحول لينيرجي الكتريك لينيرجي تيرميك لواحد الحرارة. Alors 1. Calculer la puissance dissipée par effet Joule. Alors بالنسبة la puissance est égale U fois I. Alors هنايا ما عندناش I، يعني l'intensité de courant اللي دايزه في هاد لا ريزيستانس. alors غادي نطبقوا هنايا لا لوا دوم. alors غادي نقولوا دابري لا لوا دوم لان عندي هنايا ريزيستانس. alors دابري لا لوا دوم عندنا U est égal R fois I. alors هنا ما عندناش I، alors I est égal U divisé par R. شنو غادي تولي لي لا puissance c'est U fois U divisé par R اللي هي U au carré divisé par R. شفناها في الدرس c'est la puissance dissipée par effet Joule dans une résistance en fonction de U et R. alors دابا كنعوضوا، عندي P est égal U au carré c'est 24 au carré divisé par R c'est 9,8. alors غادي تعطينا c'est 59 وما نساوش l'unité c'est watt. Alors, de calculer l'énergie thermique dissipée pendant 8 minutes. Alors, بالنسبة l'énergie, إما كنكتبوا l'énergie est égale U fois I fois delta T ونجبدو هاد I نحسبوها هنايا، ولا نكتبوا بأن هاد l'énergie est égale tout simplement la puissance fois delta T. alors نحسبوها دابا عندي la puissance، alors نحسبها بهاد la relation هادي. alors l'énergie est égal à la puissance, c'est 59 fois delta T. Alors delta T, la durée, c'est 8 minutes. C'est un seconde. Alors qu'on dit 8 fois 60, باش تعطيني بسكوند. Alors كنلقاو 28320 جول. إلا بغينا نكتبوها بالكيلو جول، alors غادي تعطينا c'est 28,32 كيلو جول. De l'exercice 2, un générateur de 6 volts débite du courant continu dans un circuit comprenant un résistor de résistance 3 ohms. Alors, le résistor هو le conducteur ohmique. إما كنسميوه conducteur ohmique ولا tout simplement résistance لأن كيتميز بهاد la résistance ولا كنسميوها résistor. Alors, 1. Calculer l'intensité de courant qui traverse le résistor. Alors, بالنسبة l'intensité de courant غادي نطبقوا la loi d'Ohm. غير نشوفوا résistance كنطبقوا la loi d'Ohm. alors U est égal R fois I. alors كنجبدو I est égal U divisé par R كنعوضو بلي valeurs كنلقاو l'intensité de courant. alors de calculer l'énergie thermique dissipée par le résistor traversé par le courant pendant 5 minutes. alors باش نحسبوا هاد l'énergie دائما كنطبقوا العلاقات المباشرة. l'énergie est égal U fois I fois delta T. alors هنا ما درتش لا بويسونس لان ما عنديش دابا لا بويسونس، alors انا نخدم هاد العلاقه هادي. alors بالنسبه لو راه عطاوها لنا اي هي اللي حسبتها هنايا، ودلتا تي نرد البال اننا نحولوها للسكوند. alors عندي 5 مينوت، الا بغيتها بالسكوند غنضربها في 60 وكتعطيني مباشره لينيرجي اون جول. بغينا نحولوها اون كيلو جول باش يجينا شي عدد اللي هو صغير، alors كنقسموها على 1000 غادي تعطيني 3,6 كيلو جول. De l'exercice 3, un récepteur thermique est branché en alternatif
sous une tension efficace de 220 volts. Alors هنا عندي tension alternative يعني راه ما كنهضروش على tension continue mais على les tensions variables. راه حنا شفناهم في tronc commun شفنا باش كيتميزوا يعني بواحد لا tension efficace بواحد لا tension maximale. ونفس الشيء بالنسبه للintensité de courant. Alors calculer l'intensité efficace qui traverse le récepteur. Alors هنا باش نحسب هاد l'intensité efficace شنو عطاونا هنا عطاونا لا tension وعطاونا لا puissance مي هنايا لا tension كنستعملوا لا tension efficace. alors كنكتبوا P est égal U efficace لان هاد لا tension كيتميز ب U efficace و ب U max يعني في هاد لا relation راه كنستعملوا U efficace. alors هنا U efficace fois I efficace. alors إلا بغينا نحسبوا هاد l'intensité de courant efficace c'est la puissance divisée par U efficace ou كنعوضوا بلي فالور كنلقاو شحال هاد l'intensité de courant. alors 2 calculer la résistance du récepteur. alors puisque قالوا لنا هنايا un récepteur thermique يعني كيحول l'énergie électrique l'énergie thermique alors نقدو نستعملوا la loi d'Ohm يعني راه عندنا واحد الريزيستانس تما. alors d'après la loi d'Ohm U est égal R fois I. alors R est égal U divisé par I. طبيعة الحال راه هنايا U efficace وهنايا I efficace. alors كنعوضو كنلقاو شحال R. 3 calculer l'intensité maximale du courant. alors قلنا في هاد لي tensions variables كيتميزوا بواحد l'intensité maximale و l'intensité de courant efficace. alors شنو العلاقة اللي كتجمع ما بيناتهم عندنا I efficace est égal U max I max pardon divisé par racine 2. alors حنا بغينا هاد l'intensité de courant maximale alors c'est racine 2 fois I efficace. alors هادو معلومات راه شفتوهم في tronc commun. alors كنضربوا هاد racine 2 في I efficace اللي هي 5 وكنلقاو شحال la valeur de l'intensité de courant maximale. alors 3 calculer ou la 4 ce courant a une période de 20 millisecondes. calculer sa fréquence. بالنسبه لهاد لي tensions variables كيتميزوا بلا période و بلا fréquence. alors شنو العلاقه ما بين la fréquence et la période. alors la fréquence est égale 1 divisé par la période. alors la période عطاوها لنا c'est 20 millisecondes. alors خصنا نحولوها للسكوند. alors كنضربوها في 10 à la puissance moins 3 وكنلقاو شحال لا فريكونس ولينيتي ديالو هي الهرتز. مي ضروري هنايا تكون هاد لا بيريود بسكوند. alors 5 calculer l'énergie consommée pendant 30 minutes de fonctionnement. exprimer le résultat en watts. alors هنا باش نحسبوا هاد l'énergie. alors l'énergie دائما هي U fois I fois delta T. alors بالنسبه ل U و I كنستعملوا هنايا هاد لي فالور efficace يعني U efficace fois I efficace ما كنستعملوش هاد I max. alors بالنسبه ل U efficace هي 220 فولت. بالنسبه ل I efficace هي اللي حسبناها في كاستيون 1. بالنسبه لا دوري 30 minutes. alors خصنا نحولوها للسكوند باش نلقاو النتيجه بالجول مي هما طلبوا منا ان نلقاوها بالوات اور. alors اما الا كنت ديجا حسبتها بالجول نقسمها على 3600 باش تعطيني بالوات اور ولا هنايا مباشره هاد دلتا تي اللي هي 30 minutes نحولها لور يعني بلاص ما نحولها للسكوند باش تعطيني هذه بالجول غادي نحولها لور ونعوض هنايا بلور باش تعطيني الوات اور. alors الا حولتها لور سي 0.5 اور. alors كنعوض هنايا ب 0.5 الا بغيتها بالوات اور. تندوزو l'exercice 4. un dipôle électrique D supporte un courant maximal d'intensité I est égal 50 milliampères. si le courant est supérieur à I max le dipôle s'échauffe et se détériore. alors بالنسبه لهاد لو ديبول الا دازت فيه واحد لانتونسيتي دو كورون اللي اكثر من 50 ملي امبير راه كترتفع فيه لا طومبيراتور ويقد يضيع لنا. alors هو ما كيتحملش اكثر من 50 ملي امبير. alors باش نحميو هاد لو ديبول هذا كنستعملوا واحد لو كونديكتور اوميك اللي عنده واحد لا ريزيستانس. alors اللي كنركبوه اون سيري مع هاد لو ديبول qui joue le rôle de fusible. alors les fusibles شنو هو لو رول ديالهم هما الحمايه ديال لو سيركوي يعني سي لا بروتيكسيون. alors حتى هاد لو كونديكتور اوميك درناه هنايا باش يحمي لنا هاد لو ديبول هذا. alors 1
recopier le schéma et représenter la tension UAB aux bornes du conducteur ohmique. Alors بالنسبة للconducteur ohmique هو هذا. Alors la tension entre ces bornes غادي نمثلو حنايا UAB. Alors باش نمثلو UAB دائما هاد لا فليش كتكون غادا للنقطة الأولى. Alors باغيين نمثلو UAB. Alors la flèche غادي تمشي لهاد البوان A. هذا هو la tension UAB. De calculer la valeur RP dans le cas où I est égal à I max. Alors باش نحسبو هاد لا ريزيستونس هادي غادي نطبقو لا لوا دوم بالنسبة لهاد لو كوندكتور اوميك. Alors UAB est égal à RP fois I. عطاونا I. Alors شنو خاصنا نحسبو؟ خاصنا نحسبو IAB لأن ما عندناش. Alors باش نحسبو هنايا هاد UAB. Alors كنمشيو للسيركوي. Alors UAB عندنا هاد UAN يعني لا طونسيون اونتر لي بورن دو جينيراتور عطاوها لنا. عندنا UBN. Alors UBN c'est la tension. Alors هادي UBN c'est la tension entre les bornes ديال هاد لو ديبول. Alors نقدو دابا نحسبو هادي UAN. Alors نقدو نحسبو UAB. شنو كنديرو هنايا؟ كنطبقوا لا لوا داديسيفيتي دي طونسيون. يعني راه شفناه حتى هو في ترونكوما. يعني ضروري ترجعوا للدرس ديال لا طونسيون الكتريك يعني باش تذكروا هاد لي ريلاسيون. شفنا بان لا طونسيون اونتر لي بورن دان جينيراتور est égal la somme des tensions entre les bornes des récepteurs اللي كاينين ما بين هاد لي دو بورن دو جينيراتور. alors هنا كاين لا ريزيستانس وكاين لو ديبول دي. alors UAN est égal UAB plus UBN. alors حنا شنو بغينا UAB. alors هي UAN moins UBN. عطينا ها لا فالور ديال UAN c'est 6 فولت وديال UBN c'est 4 فولت. alors UAB est égal 2 فولت. ودابا كنعوضوا في هاد لا ريلاسيون نلقاو R est égal 40 اوم. alors بالنسبه لإي راه عطينا هي I max هي 50 ملي امبير. خصنا نحولوها لامبير كنضربوها في 10 على puissance moins 3 وكنلقاو شحال لا ريزيستانس. 3. Calculer la puissance dissipée par effet Joule dans le conducteur ohmique. alors بالنسبه لا puissance c'est U fois I. بالنسبه لهاد لو كوندكتور اوميك alors غادي نستعملو UAB fois l'intensité de courant اللي دايزه في هاد لو كوندكتور اوميك. alors بالنسبه ل UAB هي اللي حسبناها هنايا هي سي 2 فولت ونضربوها في I. l'intensité de courant c'est 50 ملي امبير كنلقاو سي 0.1 watt. alors هذه هي l'énergie dissipée par effet Joule يعني في هذا لو كوندكتور اوميك لان لو كوندكتور اوميك كيحول لنا l'énergie électrique en énergie thermique par effet Joule. B. Calculer la puissance transférée par le générateur au reste du circuit. alors le générateur هو اللي كيعطي l'énergie لهاد le reste du circuit. alors غادي نحسبوا هاد la puissance. alors la puissance c'est UAN في هاد الحالة il y a la tension entre les bornes du générateur c'est UAN fois I. alors I في هاد الحالة راه هي l'intensité de courant اللي كيعطيها لنا le générateur وهي النيت اللي كدوز في هاد لي ريسبتور. alors كنعوضوا UAN c'est 6 وبالنسبة لإي راه دائما هي 50 fois 10 على puissance moins 3 باش كنحولوها لأمبير كنلقاو 0.3 watt. C'est que représente la différence PG moins PJ. alors بالنسبة ل PG كيعنيو بها لا puissance اللي كيعطيها هاد لو جينيراتور لي زيليمون اللي كاينين في السيركوي. alors هاد البويسونس اللي كيعطيها هي لا puissance اللي غادي ياخدها هاد لو كوندكتور اوميك بلس لا puissance اللي غادي ياخدها هاد لو ديبول. alors الا بغينا نحسبوا لا puissance اللي كياخدها هاد لو ديبول يعني reçu par لو ديبول est égal la puissance اللي كيعطيها لو جينيراتور moins la puissance اللي كياخدها هاد لو كوندكتور اوميك. وبالتالي شنو يعني شنو كيمثل هاد الفرق هذا c'est la puissance reçue par le dipôle D. Dès la résistance RP du conducteur ohmique a l'avantage de protéger le dipôle D. Quel est son inconvénient? alors حنا علاش استعملنا هاد لا ريزيستانس هنا؟ قلنا pour protéger le dipôle باش تحميه لنا من واحد لانتونسيتي دو كورون اللي ما كيتحملهاش ويضيع. alors هي كتحميه لنا ولكن او ميم طون راه كتضيع لنا لينيرجي يعني كتضيعها باغ ايفي جول يعني واحد لا بارتي دينيرجي اللي كيعطيها هاد لو جينيراتور راه كتضيع وبالتالي هاد لو ديبول ما كيستافدش من لينيرجي كامله اللي كيعطيها لو جينيراتور.
Exercice 5. Une génératrice de courant continu convertit une puissance mécanique en énergie électrique. Alors, قلنا هنا en général هاد les générateurs راه كيحولوا لنا واحد لا forme d'énergie en énergie électrique. تقدر تكون هاد l'énergie mécanique ولا l'énergie chimique ولا واحد نوع آخر ديال l'énergie على حسب هاد les générateurs. Alors, بالنسبة لهاد la génératrice du courant كتحول لنا l'énergie mécanique يعني هاد l'énergie mécanique ولا نهضروا على puissance. Alors puissance mécanique واحد la puissance électrique. عطاونا la tension à ces bornes وعطاونا la tension ou l'intensité de courant اللي كتعطينا هاد la génératrice. Alors 1. Calculer la puissance électrique fournie par cette génératrice. Alors بالنسبة la puissance fournie هي U fois I. Alors بالنسبة ل U هي la tension entre les bornes ديال هاد لا جينيراتريس فوا اي فوا l'intensité de courant اللي عطاوها لنا هنا كنلقاو شحال la puissance électrique. Alors de calculer la puissance dissipée par effet Joule. Alors هنا كنشوفوا بان هاد la puissance électrique اللي عطاتنا هاد لا جينيراتريس راه كتخالف la puissance mécanique يعني هاد la puissance mécanique اللي حولاتها. Alors هادي راه صغيره لا بيسونس الكتريك صغيره من لا بيسونس ميكانيك وبالتالي شنو كنستنتجوا بان واحد لا بارتي ديال هاد لا بيسونس راها ضاعت باغ افي جول يعني هنايا لا بيسونس تيرميك ولا نديرو بي جي لا بيسونس باغ افي جول. الوغ الا بغينا نحسبوا هاد لا بيسونس هادي ديسيبي باغ افي جول اللي ضاعت لنا الوغ عندنا لا بيسونس ميكانيك ايغال لا بيسونس الكتريك plus la puissance dissipée par effet Joule. Alors, il a pris la puissance dissipée par effet Joule, il y a la puissance mécanique, moins la puissance électrique. Au cas il y a 270 watts, mais la puissance ضاعت par effet Joule. دابا مازال غادي نهضروا على هاد لا بيسونس ديسيبي باغ افي جول بالنسبه لواحد لو جينيراتور غنهضروا عليها مزيان في الدرس الجاي ديال لو كومبورتمون جلوبال دان سيركوي. يعني تما غادي نشوفوا كيفاش نديروا نحسبوها يعني بلا ما يعطيونا هاد لا فورم دينيرجي اللي حولها هاد لو جينيراتور نقدروا حنايا نحسبوا هاد لا بيسونس ديسيبي.